ڪل ۾ راجا اننگ جي گهر راجا بين جو پيدا ٿيڻ ٿيو. سوجي سونڪاد رکيشرن کي چوڻ لڳو ته هاڻي مان توهان کي ڌرو جي ونش جو حال ٻڌايان ٿو. سو ڪن ڏيئي ٻڌو ته ڌرو جي ونش ۾ ڪيترن پيڙهين کان پوء اننگ نالي هڪڙو مهاراج ٿيو. ان کي سنتان ڪونه هو، تنهنڪري هن براهمڻن ۽ رکيشرن کي چيو ته اهڙو ڪو اپاء ٻڌايو جو مون کي سنتان ٿئي. رکيشرن راجا کان يگج ڪرائي ان جو پرساد راجا کي ڏيئي چيو ته تون پنهنجي هڪ پياريء استريء کي اهو پرساد کارائي. راجا اهو پرساد سنيتا نالي راڻيء کي کارايو. ان پرساد جي پرتاب سان ان جي گهر پٽ پيدا ٿيو. ان جو نالو براهمڻن بين رکيو. جڏهن راجا ان کي تمام بد شڪل ڏٺو ۽ ان جا گرهه به خراب معلوم ٿيس، تڏهن براهمڻن کان پڇيائين ته اڄ تائين اسان جي ونس ۾ هن جهڙو ٻالڪ پيدا نه ٿيو آهي، ٻڌايو ته ان جو سبب ڇا آهي؟ براهمڻن چيو ته يگيا جو پرساد کائڻ وقت تنهنجي استريء مرتو نالي پنهنجي ماتا ۽ اڌرم نالي پنهنجي پتا کي ياد ڪيو هو، تنهنڪري هي ڇوڪرو پنهنجي ناني ۽ نانيء جي سڀاء موجب بد شڪل ۽ بد نصيب پيدا ٿيو آهي. هيء ڳالهه ٻڌي راجا کي چنتا ويڙهي وئي، پر پرميشور جو ٻانهو ائين ٻاڻو، پر پرميشور جو ٻاڻو ائين سمجهي ان ٻالڪ کي پالڻ لڳا. جڏهن بين وڏو ٿيو، تڏهن بن ۾ وڃي انهن جانورن جو شڪار ڪرڻ لڳو، جن جو مارڻ جن جو مارڻ اڌرم آهي. راجا جي منع ڪرڻ تي به نه مڃيندو هو ۽ شهر جي ٻارن کي پاڻ سنان ڪرڻ واسطي نديء تي وٺي وڃي پاڻي ۾ ٻوڙي ماريندو هو ۽ ڪڏهن جهنگل ۾ وٺي وڃي سوسا ۽ لتون هڻي ساهه ڪڍي ڇڏيندو هو. اهڙو اڌرم ڏسي اتي جي رعيت ڏاڍو هلاڪ ٿي. هڪڙي ڏينهن ان نينگر جي ظلم بابت رعيت وڃي راجا کي وينتي ڪئي ته اي پرٿيناٿ! اسان اهڙو ظلم ٿيڻ ڪري توهان جي ديش ۾ رهي نٿا سگهون. ڪرپا ڪري اسان کي رخصت ڏيو ته هليا وڃون. راجا پنهنجي پرجا کي ڏاڍو دکي ڏسي بين کي گهڻو سمجهايو ته تون پرجا کي ڏک نه ڏي. تنهن تي هو روئي پنهنجي ماتا وٽ وڃي دانهن ڏيڻ لڳو ته راجا مون کي ناحق ڌمڪائي ٿو، انهيء ڪري مان گهر مان ٻاهر نڪري ويندس. سنيتا سندس ماتا به اڌرمڻي هئي، تنهن ڪري سناتا، سنيتا لکيو ويو، سنيتا سندس ماتا به اڌرمڻي هئي، تنهن ڀيڻ کي چيو ته اي ٻچا، تنهنجو پيء ٻارپڻ ۾ آيو آهي، ان جو عقل هليو ويو آهي. ان کي ڀونڪڻ ڏي ۽ جيئن توکي وڻي تيئن ڪر. پنهنجي پٽ کي اهڙيء سمجهاڻي ڏيئي پوء پنهنجي پتيء سان اچي وڙهڻ لڳي. تڏهن راجا دکي ٿي سوچڻ لڳو ته مان راڄ جو مالڪ آهيان، جيڪڏهن مان چاهيان ته بين کي سندس ماتا سميت پنهنجي ديش مان ڪڍي ڇڏيان، پر ائين ڪرڻ ڪري مون تي کل ٿيندي ۽ ۽ هي منشيه ڪٽنب جي هي منشيه ڪٽنبن جي موهه ۾ ڦاسي ڀڳوان کي ڀلائي پرلوڪ جو سوچ نٿو ڪري، تنهنڪري مان پنهنجو جنم اجايو ڇو وڃايان؟ ۽ شايد منهنجي اڳئين جنم جا پاپ اچي پرگٽ ٿيا آهن، تنهنڪري هن سنسار ماهه ڄار کان جهنگل ۾ وڃي پرميشور جو تپ ڪرڻ بهتر آهي. پوء منهنجي پٺيان جيئن وڻين تيئن ويٺا راڄ ڪن. اهو ويچار ڪري اڌ